أزل في اللون بناوي غمسلاي فانا كيضغونا وسنكي إنكورا دي كيباك شكون إن المذن خداما إن المذن إبغانيين إيمينيين يدي روحنا ضغارن ذكي سنغ بالمقرة تصطاس ديون نواهيل من قارن تيرميث الكيباك نال البروغرام de l'expérience québécoise PEQ et تنغلف يمينيا نصفرنس دو كل كيباك نغ المينيستير de l'immigration de la francisation et de l'intégration ساعة هي لكين وقاعد يتسوحنا ضغارن داكين وكنا ذو غالن مبالك السوترين يعني منقار ل'immigration لا une résidence permanente ان شكير يفكد المباراه تصطاس ان المذن لدغا المذن النار وقاعد ثم تنفخت وقفا انت مزغا نطغى تصطاس هذا شكيك جان كرا يمسك بوانيث اسيرونس سوما ميسن يكثر غان يسلحي هاني ظاهر تايلين دانو جي وسكي وكنيا خاطر تاسيك خدمه تاسيك قدش في فرنسي فردان فكان الغيظ نسن وكني تنغلف ذاك المينيستير دو ليميغراسيون كيباك تبدل انت مغلين سنا فنشكي وكني وسطون لنا غارب نكي نغ ايميني نكي اغلان لدغا دين المذن هاني ظاهر انساني هي اغدي سانوك ثلوف ذاك سينيغي هاني ظاهر زلف لك ظاهر زول فلاك زول اللي وين غادي يسمح سيسنا كلاوانا نصحى شطاس طاس سواغيتايين يدي يخدم الجوفرنمون دو كيباك اما ما كنت زريم سي لابوليسيون يوث القانون يتكن تاونيت يمينين ثمورة الكيباك ديوسان يعني يتسويحت يتكن تاونيت يمينين ثمورة الكيباك ديوسان يعني يتسويحت كان اماكن غران اماكن خدمنا سكوس عامين ايمي مقبل ما داسن زران باللي ثلاث بني تاينين سيتاكن سيتاكن متادينيت يعني شونس باش هادو غالاند لي ريزيدون بيرمانون يعني سي فري ما كان يدينا المينيستر la résidence permanente du Canada au Québec, c'est pas un droit, mais c'est un privilège. Oui, on est tous d'accord, il n'y a pas de problème. ونشتمارك نشغل الجوفرنمون يميز مرة هذه واليين هذه عاود تموغلين القوانين يمينيين يا با بروبليم مي ويدي لان ديجا داينين ديو سانس سنياسن يوكني هذا غران نعتابن عامين 3 سنين وادو غال لي ريزيدون بيرمانون وسن 30,000 دولارا وما راه يفاك وسنين ميرسي اوروفوار وتغال ترت مورتي ناغ وينا دياسن باش هادي ساعه كونترا ترافاي فوس باسنا عامين ديوي توا شولتيس الواشولي لي زونفون يسيفا لي زانسكري لي زيكولات بدون القرار نتا يخدم لا فرونسيزاسيون غادي يخدم لي سيونس دانتيغراسيون سامتوسيس ناغ لانفيرس الكونجوان كيف دونك سي ان انفستيسمون ام قران يتواشولين ناغ مزيان يديوسان وكان الكملان تاع غورينسن تمورت الكيباك ويوفان اين يخدم كان الجوفرنمون دو كيباك باش ودي تشجرا تختارين تيم قرانين يودي لاندايين يودي يكزنزن اين ساعه دي تمورت نسن وسان يواكني غاد خدم ناس كواس عامين وا دوموندي لا ريزيدونس بيرمانون ابو يوقشيشي مي نعرف قشيشتي مي مولانيس الزنزن بالك اكال زنزن تافر كان سن يواكني غادي يروحوا قشيشني ناس قشيشتني اتغاري وكني اتوغال تمزدخت ديما تمورت الكيباك وتوغال ستون سيتويان كنديان يعني تيرغان سي لراب دو تو المون يزرا يلي يون بلي تسن يوكن هذو غالان سي دي ريزيدون بيرمانون ميم المينيستر لوي ميم يزرا ميم لوغو يزرا بلي تسن يوكني غادي القيمن هاد الخدمه اللي تمورت الكيباك دوني تنسن بناني واش يدروخان تيليا ماشي يعني سي جوست يوسد هذه غار واديو غالا تمورتيس نزرا كان شتا دونك شو نقارن كليا ما قوساني عدان نخدم تيكليا مقرون تمديت مونريال زات وخام المينيستير ديدوكاسيون باش تنيني الان
يتواغي تاينين على القانون يتسوفها مكا مي اطاس راه حزام اطاس تختارين راه الجم سوا شولين المذن ايمين وزميرة سنين يود الا ني قاعد يدوي الكيباك مسكفا لا كوفيد 19 لي زانفيرميير يدوسان سي الجزائر يدوسان سي المغرب سي فرنسا سي لا بلجيك وين تنسيدي وكني نعاونن كسواح تنين نديق السيء وزمير ترى السنة إذن وكيد تعاون تيو حوايج كسام تغالط وكنين يعني غايدي يعني نكين يمي خدمة الحريش لي زاسيورونس يعني يا لاس تسندر غورير زوندر غورير هضر يسن ولا غدا شو اللي ساكريفيس يخدمان ولا امشي تنعتبن غادي يخدم العشاء غادي يقرق لا جورني باس ماشي دايني سهلين فلاسن إمي Mhm. زي تماثلنا غادي تماثلنا اما يوسم سي الجزائر اما سي المغرب اما سي فرنسا اما سي لا غيني سي المالي سي السنغال وسام دلولوف ماشي يعني شويه كان اطاس دقس يمدانا يتحوز لا لوايين نكري الناس قلع يدون يميون زميرانا نقيم كان واماكن تاعنا راه مسالتايني ونخدم كرا دلواج فلانا نعاون في اللي جايين اللي غيسن كسنات تيكليني قلاني اصلا 19 نوفمبر عيني عندها يساد تصل غاشي تصل لي ديبوتي اما لا بروفنس دو كيباك اما لي فيديرو وسند تصل نغماسن كي اون كوفر ليفينمون نسلا تصل لي témoignages des témoignages vraiment émouvants des familles et des enfants qui pleuraient et on se râlait à تمورتنا يمين كدير نغار دايين سعاد الاحباب تروحوا مع لي زاكتيفيتي سبورتيف تمسلاين تاروميت تمسلاين تانجليزيت يعني ils se sont engagés ودنا راه كدير يتدمك يا ليوني ديو سنار لا وغربال لا وغربال يا تمثال تضمط ويد يستاهل ويد كي سونت انتيغري يكسعنا يعني السيره يلهان الكوتيديان سن ودنا il faut les prendre en totalité sans يعني sans avoir des critères de sélection mais aux مرتبط تفضلت لي لوا ينصفوا بريد السنيت ان حبساسا تبغي تخدمت لي نوفال لوا بور ريغلي تمثالين ليميغراسيون معليش قال وين دار ديك شمان 1 جانفي 2026 دا سوال اقل يكون نيو داسا ما توسيد دان الماده ما توسيد سو كونترا ترافاي الى قرات تسبيريت باللي غرزات تغلط ريزيدون بيرمانون قاك نسقر نستروميت لو ما فيرتي فو دو مي وين Mhm. يديوسان افيك اون ايدي يعلم باللي الا تساوي لي باش غادي يبدل غادي يغال ريزيدون بيرمانون يخدم دي ساكريفيس دي مقرانا يجا يمولانيس يجا ثمورتيس يجا ثفركاس يديبونسي د لارجون ينعتب Mhm. يخدم بزاف زعما ترى السينات السان كي غنحبسوا دايرين سوتور شيف دو غوفرنمون يواكني غادي تستخدم يوث نتغاوسا مي قارن لا كلوز دو غران بير يستخدم ديجا ثاني اثنين 2019 سميك دي لا نوفال لوا دانيك حوزانا كامل المدن كرا خدام ماشي ديما يعني دوسان باش نخدم من كريس بواسن كان وهذا غنار تموسسن يمي مدو يدفع القانون نير لوغو يقلاد البريمير مينيستر الكيباك سواحتني يخدم يسنو الفاد يعني يخدم سكون ابل لا كلوز لا كلوز دو غرون بير يواكني القانون ديالو يتحذر ويدي لان ديجا كتمورت الكيباك يعني كملان هذا دوموندي لا ريزيدونس بيرمانون دوموندي الباكني سي كاك شوز دي قارن بلي وين يسعى ليكسبيريونس كيبيكواز يزمر هذه دوموندي لا ريزيدونس بيرمانون نكوني فوالا اني غير شغل سوي حتى هي يمي لان المدن يكفوك القرايه
في ناس يعني ان بيرمي دو ترافاي de 3 ans قريب هذه يكفو دون 2 موا 3 موا امشي راه دافني ما نسن امشي لاني قاعد يقول خامان لاني قاعد يكزوج النايين لاني قاعد يديكريين تيكوبانيين خدمان ما د لا ليفريزون ما لاني قاعد يكشمن يعني la société québécoise et se sont intégrés et se considèrent comme citoyens québécois à part entière. وزميرا سيئين سنين نبدل راي تغال مرتبوت نوال. تمام ثوري واش نبغى نعرض هاني ظاهر شكون تسالوفاكي تغال تسالوفينس تولا ما سفسرينس الفيسبوك يتشور دي سالن لي فيديو سنة مسافينين دي ضغان نس 19 اونفير ما كيحبسن القانون كي وداغن لو 22 من الميكان سين وسنة فيه من دو غران اسامبلومون مازال تيكاوين لي زاكسيون ديال دي دونير بزاف ظاهر مولا شاغلي فان واحد المقول كان افروي شي غير لي تيموناج يتخمط تشيني تيد نجمات تيد كي شطح باش كنفهم ثلث اوغا بوني دينا ظاهر هاني تندغوا ولا دوغال leur sacrifice et les dégâts que cette loi peut leur causer. Moi, je suis étudiant étranger depuis plus de 1 an et demi ici. J'étudie actuellement le secrétariat médical et je touche fin à mon programme. Donc je finis bientôt. Et vu les dernières lois qui sont sorties à propos des étudiants au Québec, c'est stressant, c'est stressant. Ce que j'ai trouvé frustrant surtout, c'est le sacrifice qu'on a dû faire, le temps perdu, les nuits sans dormir. J'ai retiré les dossiers scolarités de mes 2 enfants pour s'installer et étudier ici. Pourtant ici, ma fille, l'année scolaire dernière ici à Laval, a été la première de sa classe. Elle a eu un certificat Méritas. Elle était brillante. Et ce trimestre aussi, elle a eu 92% de score. Elle est la première de sa classe. Avec ces règles-là, c'est une situation très difficile. Ma fille pleure dans sa chambre. Elle n'a plus le courage d'aller étudier maintenant. L'employeur, il a besoin de nous. Nous, on travaille, on est bien. On a fait la francisation, toutes les démarches nécessaires pour l'intégration. On a fait la francisation, la formation d'intégration des valeurs. Et tout ce qu'ils ont demandé, on a tout fait. On a tout fait pour s'intégrer. Laval, non. Montréal, non. Est-ce que c'est notre faute de s'installer? Est-ce que c'est un crime? C'est pas nous qui avons choisi le Montréal ou Laval. On a trouvé un emploi ici. On ne change plus les règles au milieu. Tant qu'il y a de la lutte, il y a de l'espoir. Tant qu'il y a de la vie, il y a du combat. Tant qu'on se bat, c'est qu'on est debout. Tant qu'on est debout, on lâchera pas. La rage de vaincre coule dans nos veines. Maintenant tu sais pourquoi on se bat. Notre idéal, bien plus qu'un rêve. Un autre monde, on n'a pas le choix. On lâche rien, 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 on lâche rien. On lâche rien, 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 on lâche rien. أتتولى مديه غطس كي دينا ظاهر غطس تواشولين ماشي كان دين الماذن وغادي خدامن مثلا تولي ما كازا كي قاري يليس ثوغال كي القرايه مسكيت وتكفي مثلا زغف لم قاحنا مقاحن توغا ظاهر توغا ويفن نسارم تنبط كاين لوغو اسياو ثمورليا كي تدني هذيك ماك ام 2019 وكذيك لان ديجا اي سون انغاجي دوبي دي زاني عرفتني سما حد كمل نورمالمون اون اسبيرون شتاكي مي لا غودي لا غون شتاكي وسنا تسقسي وظاهر مزمرنا فروحنا خاطر لي زوتر بروفانس دو كندا سي بلو فاسيل بور eux en attendant de débloquer Dawas. Tu as des données, des solutions par rapport à ça? سميت رشيد دونك لا وان شتا مي لي فامي يقلان دايني قارن
سي با فاسيل باش تبدل غير يتواجلتيو امكان يمي درجتي مزيانه نبدا قارن سنان ليكول نسال. اسمحي كان ظاهر peut-être j'aurais dû reformuler parce que les familles qui يعني لان les étudiants يولي ساوليد يظل ينيك قلا دي مونكتون باغ اكزومبل دونك اللي عارف ودي لان وحدث يزمر اون اتوندون دي روح نروح دوطو بروفيس لا انا وليد كي قلنا الحالي مزيانا لي ستوديون يسهل تمثل السلف لا سان يزمر غادي يروح تورونتو يزمر غادي يروح نوفو برونزويك يزمر غادي يروح مانيتوبا يا با بروبليم مي كاع دي سان اون فامي تاعكم تمقرط في لساني مي ناعك سورتو راشي مزيانا ثويتي كزون صغار دايني تجي جاني مولا نسي جا لي كوزاين نسي جاوي واش نومي تورار مي مزي ثويتي دي سي في دي زرامي دي جديد ندايا عامين تلتين اسا غني غاسينيت نغالا نروح عند نيطون une autre expérience, ça demande des moyens. Il a وين يتمسلاي دارو ميتي الا قاعد يمسلاي انجليزي ماشي كي واش ولي ساعه نشتا مي المدن يسهل شويه الحال مي يمكن ويفان الكيباك نقراص ذاك اللي يرحمن قاعد يديو سناردا يعني لا تير داكوي ونبغى راه نسامح كان كاينين تي واش ولينايا هذا روح نسايين هذا غالنا دانيتون ايمينو سنين وساند في بيدما قيمه ديال كيباك نكون طلب بزافو الكيباك مسيو لوغو ايوا كني غادي ابليكي لا لوا دو غران بير عيني ايوا كان غادي يسمح ويدي لا ديجا دايني كمل انا مشوار نسن بلا ما ساكريفي الحوايج نضر نكوني نهضر لي ديبوتي ساتا ديبوتي واحد تيمونياج دان ديبوتي سقف كاسا سكسينكي ناز يعني امشي الزمر مع تعاونا باشو غتناوي الزرفايني يواكني تيواشولينا قيمه زايك. Avant tout, merci pour votre soutien. J'ai constaté que vous êtes là pour la deuxième journée consécutive. Ça nous touche beaucoup, même si on n'est pas touché directement, mais on est solidaire comme vous avec les personnes qui sont touchées, qui sont victimes de l'abolition de cette loi. J'aimerais bien vous poser la question, c'est quoi les actions que vous pouvez entreprendre pour nous aider à l'application peut-être de la clause grand-père comme il a été appliqué en 2019? Alors, la meilleure action, évidemment, c'est de faire en sorte qu'on puisse démontrer aux ministres et au Premier ministre que ça touche d'une façon injuste un nombre très important de personnes. Et ce que je dénonce, et c'est ce qu'il faut rappeler, c'est que cette décision-là, arbitraire du ministre, elle est injuste parce qu'il change les règles du jeu dans le milieu de la partie. Alors les gens qui sont ici, et je tiens à le rappeler, il y a plusieurs de ces gens-là qui sont venus à l'invitation du gouvernement du Québec. Alors on ne peut pas les inviter puis après changer les règles. ينادي ما كنا نكون وين فوس كفوس ونحبس على مان ويدا زرفايني يمي ماشي الحق لا ديمونسيون ايمان الغوفرمون يلوغو وتيدي مراقل بالي سوري يريم دانا لي نيميرو كادي لا لي شيف يمي ماشي لي شيفر الارواح اللي لقاتني دم اون كونسيديراسيون قاعد نعت ناطاس اكسعان دي زونفون دو بازاج سا سرا ديفيسيل الى قاس دي بسيكولوج بوتيتر باش هو غتقنعات باللي غادي يسني درانكا داين يخضان يمولان سن ام كاد يجور لوندما تاكشيش تروح يقراو تغال ليكول كاين يدي كلاسين بريمير ليكول فينالمون ناني تدمطلق شي كتروح اش راه يفهموا وقرو مزيان كاد يفهم بلي يمي كحراش يمي يدي وين كان مزوارو يرى وذاك واش يقال يتحاوص تكتمورتي ويفهم راه لي شال دي فالور توغال لونفير يحراش يفاز فينالمون يعني كي تفهم شي قرو مزيان سينيت مي ماشي يتفازت كي يحاوزن كيباك دونك يمكن هذا شو سنقار كي ومن يوت الحاجه الغوفرنمون يعني قلنا فوق روي الكيباك سي سا بوليتيك اللي اون فايت c'est les dernières chances
il est en train de tirer un peu partout ويزرع هذا الشيء راه يخدم ما كنيس لي ما الا وغلي ظهرك على حسابي جو بونس يا مينيستر سايق ديميسيوني ديميسيوني الجوفرنمون يرنا ديميسيوني البارتي يغال des députés indépendants. Mais c'est un gouvernement défaillant. عندي تويدة يخدم الشغالي سوت يخدم راه et c'est comme si les immigrés دي صغالين تبرك في لا بروفانس دو كيباك وكاين يزرا كويس باللي الكيباك بلا لي زيميغرون والسعاده دار روحهم كرا وخدم يوعرن كرا وخدم ايميلان ورفانا راه وذات يخدمن لي نوفو زاريفون يخدمان اي بي عقلان ولا وي قاعد يدير سنه هذا سي فري لان وي قاعدون كي سون با انتيغري مي وين كنيت زواره زيسا واليز قليا الا كنخدم مع غربال ودنارا ادفك لا ريزيدونس بيرمانونت يا ليوني قلان وكال الكيباك الا قاديلين لي كريتير هذه اللي ودي يستاهلن ودي يستاهل راه ترى ما الا يوني وسادر ذا ني قار ني خدم ني لابري الفرونسي ني سي انتيغري وكنا نسموه بولا راه باش تسديني غير كتفهمت ديو غادا ريزيدون بيرمانون النار نشتا من نادي قاعد يستاهلني قاعد حتى يخدم دي زيفور يديف كان الجهد قراني وكنا مثلا يعني الكيباك اكني وثا الحال الا ندم اون كونسيديراسيون كوم اتر هيومان ماشي كوم دي شيفر كان ماشي قال يا 60000 بيرسون كو نو il faut prendre la dimension humaine en considération. قبل واحد تقصيان جارو لا زعما تروح السيت المينيستير دو ليميغراسيون دو لا فرونسيزاسيون دو لانتيغراسيون دو كيباك وكنيت سامو ذا شوت البي كيو اكي ساميتي تكني واتر دونك البي كيو دونك le programme de l'expérience québécoise il permettrait aux étudiants étrangers diplômés au Québec et aux travailleurs étrangers qui respectent certains critères dont la connaissance suffisante du français d'obtenir un certificat de sélection de Québec. Ce certificat permet ensuite de faire une demande de résidence permanente auprès du gouvernement du Canada. Donc, le programme qui est le PQ qui est توحبس تزويران دي صوفر زوج آلاف و24 يورني زريد مشى il a pris fin officiellement le 19 novembre 2024. واسم لك تيجاوينا لي زاكسيون ديال غزات ظاهر. Est-ce que vous êtes organisé en comité تروح ما تزرم لوغو باغ اكزومبل هسه مثالو كيما اللي غارق الكوميتي لا الكوميتي ما يكون اللي غارق الكوميتي اوفيسيالمون جو شوي كاكان كي سوليدار سليماني وتروحوا حضره حتى كتينو مي اللي غارا اوفيسيالمون دون ان كوميتي اكثر نوع كان دونك يا ديبوتي qui a fait appel à une marche le 29 novembre à Edith. Donc, c'est sûr, je ne suis pas responsable pour ça. Donc, c'est les races, à Maknis Lenakouidi, il avait pris la parole. Il n'a voilà, à 29 novembre à Edith, toujours comme le ministère de l'Éducation de Montréal. Et où les gens ils sont déterminés à ne pas lâcher هذا الدول هذا الحول يوكني زريغ لا ديزيون تاع فرانس لي زوتر بارتي بوليتيك دي كيبيكوا دي كيبيكوا دسوش يفهمن تمثال تلاقي بيتيسيون داني وخلا حتى شي سنيان تلاقي بيتيسيون كي تولي مكان هكا لا اون بيتيسيون تنيا ثاني اللي اتنت تلاقي وسطان تلاقي سي لي ريزو سوسيو اما اتن شي عارف تقول لي اني صباح ايميل لا كني ولا لا بريمير روك ولا دوخما ولا اوني بروش دو 20000 signataires de la pétition ailleurs. On invite la communauté québécoise à être solidaire, à la signer. وكان نفكشي طوح الجهد وين تاع تمسات يوكني البريمير مينيستر دويدي لان زاتس الدمن تمثال تايني او سيريو الدمن لا ديمونسيون هيومان ما كاينش لا يوث الحاجه نيت نوصي ونادرها فلاس ايمي لاس كوبانيين يعني دي كومباني يديوين يخدمن براتيكمون 80% خدام النسان كروزينات وين سنتيد دي برانيين ايمي ولوفاناري خدامن كثمورت الكيباك باش يخدمن وين الا ديجا ريزيدون
السام يوثني العامين 3 سنين دي خدامه لو كونترا 3 زون دون ليسبوار باش هو الناس بلي ابري 3 زون تغالم دي ريزيدون بيرمانون دونك تكباني ثني غاز كامي ما خدمنا وزمرت راس نتعاود الكونترا دونك زمرت راس نستخدم موس زمرت راس نستخدم دونك تقيمت بلا يخدم ما تقيمت بلا يخدم وزيني كادي يحبس سيدي بارتساج تو لي جور دونك يورا لا تكباني راه حبسن. Ils sont nombreuses, beaucoup d'usines, beaucoup de, surtout des manufactures, la petite manufacture à Tassik, c'est un des قاعد يدوسان سو كونترا 3 سنين قاعد يسعى غوري خدم لي كونترا داسيورونس ايمي لي 3 شهور مزوره محسوب ساعه راه ازر في وكذا ساعون لاسيورونس الغوفرمون دي كيباك مثل مقر لا رامكو دونك توالي خدم هضره يتسام دا شو خدمه سي دي زوبيراتور سور ماشين ويديك يخدم قال نيتواياج ويديك يخدم يتعاون دي بيرسوناجي يعني يتعاون قال دومينين باش يسقر لي بروبوزيو او بينيفيسيار اطاس ماشي كيراني قلان يمي وساند في الدمه باش خدمه الخدمه يدير نقول لي ثمننا هو تنكوزون شتكي ونتسوتنا تسنيم لا بيتيسيون كي كنا ادخو ما اكثر حتى بلوس تيلم اطاس هات انا بعض لوغو وندي سمح سي وكني هات دي مخ اديا وثابو غلي هذه سس تلوث كتاب واحد ديالين غا فيمينيين للغا ان المذن يعني الكونساي في كوايض كاين يسنا شطح ان بو لي شوز كومون سا سباس مالك ولا مدير كيباك تو غزير سوات لا غا يتيديون غاديك زمان نروح حتى كاع نظن سنين ميم اوتيزيتي تا غتروح لي بروفانس يعني نديرو سميضه تاس نو نافو اليوكون تيريتوار دينا يسهل الحال relativement installés, essayer, c'est tous les jeunes, زماني الحيف روح تغذينا خاصهم خريس قوسن le temps تسدي ثلو. New Brunswick, il encourage beaucoup dans la francisation, notamment des monctons, تاسيسنا كي روح عندنا غدينا. دونك ذكي تمر لينو نكيني وسرمات كفوف لا الشدة فيكوك في كذا كي إكسانير بلنا كي. وزعما صافي وناتي درنو ظاهر. قبل أن نكفو مسلاين كارو أولي وكارو سنين ويدي ساعدات مسات وفشل ترى مازال لا ليسبوار يمي الجوفرنمون عالينيا يزمر غادي يبدل يزمر غادي يبدل الراي يزمر كرا الشهور غادي يروح داسن ونقبل راه وغي تمسا دونك يفو با تروح ليسبوار الا قد يفو كي غارد ليسبوار يكونتينيو الكومبان سنادي كمل عندي خدام ويلي يقلان خدام هذيك كمل الخدمه ينس ويني لاني يقرا ديك من القرايه ينس لاني قاعد يديروا حنا ردا كاينين كتحبس تاغوري مي ساعه غرا وكان اسبوار باش نقراسنا لا كمل التاغوري دوانو ما تصاوت الدبلومي كذا هي تسويح زمر الحاله تبدل اما الغوفرنمون غادي يخدم لا كلوز دو كرون بير اما الغوفرنمون راه دياسن بار لا سويت هذيك لا لوا ينيا هذو غنوا الحوايج راه كيسقر هو ماذا سرقان وديفكر بها اللي يقومني ويدي ينطلع تيولي هنا كاين لي ريكومونداسيون كاين ظاهر يا سانت كوتي دي وانت كاين السلام دا غادا في سقسيين ون وثم تمثال واش لقى تخدم به الشمال الى الديفلوبمون غزات نوغا لا ظاهر هذه نلقاو نظام السير دينا ودينا قيمه تلويت. Vous avez parlé beaucoup des permis de travail fermés, de votre désir de voir passer de statut temporaire au statut permanent une grande partie des travailleurs. Est-ce que vous pensez à tout le monde? Tout le monde, pour vous, il n'y a pas de... Vos propositions touchent toutes les catégories, toutes les formes de permis, que ce soit les travailleurs étrangers temporaires, à l'extérieur de Montréal, en région, Montréal, les étudiants étrangers, l'an pour cent, on parle à peu près quoi, 70-72 000 travailleurs étrangers temporaires, peut-être 120 000 étudiants étrangers, presque 400 000 demandeurs d'asile et titulaires du PMI du fédéral. Donc, tout ce monde-là, là, ces 600 000-là, s'ils le demandent, ils l'ont, peuvent tous devenir des permanents demain matin.
Il y en a beaucoup qui occupent des emplois, qui ont déjà leur logement, qui paient des impôts, qui contribuent à l'économie québécoise. Et ce qu'on dit, c'est plutôt que de continuer à ouvrir les valves pour les travailleurs étrangers temporaires. Je sais que le patronat, les employeurs mettent beaucoup de pression, là, ont mis beaucoup de pression, d'ailleurs à partir de la pandémie, notamment sur cette question-là. Ben, plutôt que d'y aller en ajoutant du monde, puis de faire, je ne sais pas si c'est parlementaire, ou poireauter les personnes immigrantes qui sont déjà ici avec un statut incertain, pourquoi ne pas regarder, se concentrer sur comment on peut leur donner une voie vers un statut permanent. Ils sont déjà ici. On n'en ajoute pas 600 000, là, ils sont déjà sur le territoire québécois. Oui. Est-ce que c'était opportun de faire venir toutes ces personnes-là, et en particulier les 400 000 qui relèvent d'Ottawa? Je ne suis pas certain, mais au moment où on se parle, là, disons, d'ici demain, il va en arriver au moins 200 autres, plus demandeurs d'asile. Puis si on attend une semaine encore, on s'enligne pour 40 quelques mille demandeurs d'asile cette année. Il n'y a rien qui me laisse croire qu'Ottawa va prendre le contrôle de ses frontières. Ça veut dire 40 000 l'an prochain aussi. Peut-être 50, je ne sais pas. Mais pour vous, aussitôt que quelqu'un arrive sur le territoire québécois, que ce soit en tant que conjoint d'eux, que ce soit en tant que demandeur d'asile, que ceux qui arrivent, ils restent ici, sinon on brise des vies. J'ai assisté quand même une partie de la journée là, aux présentations. Je vous ai vu, M. le ministre, montrer le tableau là, de la croissance. On ne peut pas le nier, hein, la croissance du nombre de personnes qui sont accueillies ici sur le territoire québécois dans les dernières années. L'augmentation est évidente. Là. Et puis là, vous parlez de 200 000 demandeurs d'asile. 200 000, vous me reprendrez si je me trompe, mais autour de 200 000 du PMI. Puis là, la question que je me posais, c'est on n'a pas de contrôle là-dessus. Hein? C'est le fédéral qui contrôle ça. Puis là, la question que je me posais, c'est quoi le plan B au-delà de demander un plein pouvoir sur l'immigration au Québec? La FTQ appuie ça, d'ailleurs. Là. Au-delà de demander ça, c'est quoi le plan B? C'est quoi la solution concernant cette question-là? C'est pour ça qu'on dit, concentrons-nous sur les personnes qui sont déjà ici, traçons-leur la voie vers une vie, un statut permanent, une paix d'esprit, ramener les familles. Et sur ceux qui vont arriver dans le futur, ça dépend du fédéral. On va être là pour réclamer là, le contrôle total là, sur l'immigration au Québec. C'est des pouvoirs qu'on pense qui devraient appartenir au Québec. Et là-dessus, on est avec la position du gouvernement actuel, mais c'est la réalité. Là. Il n'y a pas de contrôle. J'en ai pas, vous en avez pas. Ottawa a le contrôle sur ces tranches-là. Mais on a obtenu, dans la dernière année, qu'Ottawa s'engage et commence à diminuer, pas suffisamment, mais les gens du programme Mobilité internationale, avant, c'était vraiment automatique. Aussitôt qu'il y avait un étudiant étranger, tu peux faire venir le conjoint. Aussitôt qu'il y avait un travailleur étranger temporaire, tu peux faire venir le conjoint. Aussitôt qu'il y avait un PMI, tu peux faire venir le conjoint ou conjointe, peu importe. Là. Ils ont levé le pied un peu là-dessus, mais s'ils continuent de faire venir autant, par exemple, de personnes du programme PMI, mais ils font venir les conjoints, à un moment donné, on le voit que notre capacité d'accueil, elle est dépassée. On a beaucoup d'indicateurs qui le disent. Là, on se dit, si on fait venir toutes ces personnes, ou des fois on les fait venir, des fois elles arrivent, là, sous un statut temporaire, puis qu'on dit, quand tu es temporaire, tu es permanent, il me semble qu'on perd le sens des mots. Vous avez parlé beaucoup des permis de travail fermés.